ها ڀٽاري، واڌو مزو ٿي ويو. واڌو کير آ. اي ڀٽاري ڪيڏانهن هيڏانهن هيڏانهن. خير آ خير آ، چروڙي ته ڀرجي وئي. زبردست. واهه جو ڪمال ڪيو اٿئي. ڇورا لڳي ٿو ته اڄ تون ڏاڍي محنت ڪئي آهي هن مينهن چارڻ تي. اڙي هن کي فضل سان ٻڌ فضل سان. هن ڀٽاري جو قدر ڪر واهه واهه. چاريان سڄو ڏينهن مين آئون، شام جو کير پي تون. بابا ڏس ڳالهه ٻڌ، چئن ماڻهن جو اڳيان ۽ پنهنجي موجود وڏيرن جي اڳيان فيصلو ٿيو آهي ته جيڪو سو مينهن جو ٿيندا ٻه حصا، اڳيون حصو تنهنجو، پٺيون منهنجو. هاڻ پٺيون منهنجو آهي، منهنجي مرضي، آئون ڇا به ڪريان. اي تان کير ڏينهن ڪونه، تان ڪنهن کان کڻي وٺي ڇڏيان، ڪنهن تنهنجو ڇا؟ تون اڳيون حصو ڄاڻ تنهنجو ڪم. اڇا. باقي جيڪي رلي آهي، سو به مند کڻڻ ته هاڻ سج لهڻ وارو لهڻ وارو ته آهي، لهي ويا به اهي رلي مون کي ڏي. اڙي پر آئون رات جو ڪيڏانهن ويندس؟ بابا ڏس طئي ٿيل فيصلي ۾ ته ڏينهن جو رلي تنهنجي، رات جو منهنجي. مون مڙئي جو خيال ڪر، ٿڦا پيا آيا نه ٿي، آئون سمهان ٿو وڃ، هتي ويهه. ڪر ڪر تون. مارچون ۾ ڍڪ به ڪونه ڇڏيو، سڀ پي ويو هيو. وڃي ڏسان ته ڀلا. چٽي ڪمال ڏسانس ڏسانس اڄ سيء به ڏاڍو آهي وڃ ڀلا گذري ويندي رات ڏسون ٿا وي وي. اي توکي ته مانجي ڪجهه ٿيو ئي ڪونه. نه لت اٿئي ڇورا. شرم ڪر ڙي ڪجهه شرم. مرگي ننڊ ئي حرام ڪري ڇڏي اٿئي. آئون چوان ٿو حيا ئي ڪونه اٿئي ڪو صفا. هاڻي جو ننڊ حرام ڪئي اٿئي نه. هن منحوس مڻي مان ته مڳي لڳي ويا ني. لوهه ٿي وياسين هاڻ ڇا ڪريون؟ هڪڙو سڄو ڏينهن مينهن آئون چريان، ٻيو شام جو کير به پاڻ پيو وڃي. هاڻ ڪريان به ڇا ڪريان؟ بهرحال ڏسون ٿا انهيء پوڙهي کي. ڏسان ٿو ولهي سمهي رلي به پاڻ کڻي، ڏينهن جو ڏي مون کي، منهنجي ته ڪنهن ڪم جي ڪونه ٿئي. ڇا ڪريان هاڻ؟ يار منهنجي خيال ۾ ته ڏسڻو پيو انهيء پوڙهي کي. چل ڪتا ڦاڙيندس. ڦاسي ويو آهيان سائون. اي الله سائين تون ٻڌ ڀلي. صبح جو ڳالهه صبح هاڻ في الحال سمهون ٿا. سمهه سمهه. سج اڀري ويو. اوهه اڃا ستو پيو آهي. اٿ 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 رلي ڏي اڃا ستو پيو سج ڪٿي ويو اٿ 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 سج ڏس سڄو فيصلي ۾ طئي ڪيو آهي اهو ٻڌي ڇڏ ها هل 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 هاڻ منهنجي ڪهڙي ڪم جي آهي. تنهنجي ڪهڙي ڪم جي ڏسندو آهيان. مانجڙو ڊٻ تي ٻلو ويٺو اٿئي. اي شام جو ايندس شام جو. شام جو ڏسندس. هل هل اهو ٻوٿ مون کي نه ڏيکاريندو ڪر. پاتر نه هڻم نه رهي. اري ڀلا ٿڌو سڌو. رڌڻي آئون ڪيڏانهن ڪريان؟ بهرحال ٺيڪ آهي کڻيو ٿا وڃون. اي غلام ڪان ڪٿي آهين؟ وعليڪم السلام اچو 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 خوش ٿو چڱا ڀلا هليا هليا اي گيدڙا ڪهڙا حال اٿئي؟ خوش زور تيار اي ڦوٽا اي ڪٿي ڏاڙهيون واڙهيون وڏيون ٿي ويون اٿئي. هائو يار موڙيون لڳيون پيون آهن. يار ٻيو ٻڌايو خوش آهيو تيار سڀ خير يار مون سان وڏو ظلم ٿيو آهي. ڪهڙو ظلم ٿيو ٿي؟ اي اوهان کي خبر ڪونهي. ڪهڙي خبر؟ يار ڳالهه ٻڌ ويهو ويهو اوهان کي ٻڌايان ويهو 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 هيٺ يار اصل ۾ ته يار مون سان وڏو ظلم آهي. ڪهڙو ظلم ٿيو ٿي؟ اي يار توکي خبر ڪونهي بابا وڃي وڏيري کي چيو آهي ته بابا ڇورو مون تان سڄو ڏينهن. ڇا چيو هئس؟ چٽي هڻيو ويٺو آهي. اها پراپرٽي جيڪو سورو چوي ٿو مون کي ڏي. اي وري پراپرٽي ڪهڙي؟ سڄو ڏينهن ڪاڳر چونڊرائيندو هو گزن سان سڄو ڏينهن ۽ هاڻ وري وڏيري هڪڙو فيصلو ڪيو اسان وٽ اوهان کي ته خبر آهي ٻه شيون هڪڙي رلي هڪڙي مينهن. وڏيري فيصلو ڪيو ته مينهن جو اڳيون حصو تنهنجو ۽ پويون حصو پڻهين جو. چاريان سڄو ڏينهن آئون ۽ کير پيئي شام جو بابا. جر اها عجيب ڳالهه ٿي وئي. اي پر وري ٻي رلي جي ڏينهن جو تنهنجي، رات جو پڻهين جي. آئون سڄي رات سيء ۾ مران. ڀلا هاڻ اوهان منهنجا سٺا دوست آهيو، اوهان کي مون کي سٺي صلاح ڏسيو. ها ڇو ڪونه ضرور. ها هاڻ ڇا ڪريان؟ ڇا ڪريون؟ ها ڪجهه سوچ يار ان جي باري ۾ توکي صلاح ٿا ڏيون. ها ها ڏيو يار ڏيو. بهرحال لانٺو توکي ڏيون ٿا اگر مڃين ته ڪا. ڇو ڪونه يار سٺا دوست آهيو ٻڌايو. ها ته ڪو مسئلو ئي ڪونهي نه يار. ها ٻڌايو. اڳيون حصو آهي تنهنجو. شام جو جيڏي مهل چاري اچين نه ته قلعي تي ٻڌي اڳيان منهن تي هڻجي ٺوشا، پاڻي ڏين هڻجي لتون، پاڻي پڻي سڌو ٿي رهندو. ڪو مسئلو ئي ڪونهي يار. هيء ڪهڙي وڏي ڳالهه آهي. وڏي صلاح ڏني اٿئي ٻيو. ڪي. اڙي يار تو ڪم لاء ها ها ڪا مسئلو ئي ڪونهي. هاڻي هن رلي جو ڇا ڪريان؟ رلي جو تون ڪر هيئن. ها. ته ڏينهن جو رلي آهي تنهنجي. ها ها. سڄي کڻي اچ پيو گهمي. ها. رات جو پسائي ڇڏينس. ها. پڻهين پسل رلي کڻي اهو ڪيڏانهن ڪندو ئي ڪونه. يار رلي رلي ڏني تنهنجي. واه واه يار تون ته ڪم ئي لاهي ڇڏيا ٻيو يار اٿو اٿو ڀلا اٿو. ها هلو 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 بس هلو. ججهو ڀت سٺو ڪونهي. ها ها. پوء ٺيڪ آهي. مهربانيون مهربانيون. سدائين. قرب قرب. ها وڃو وڃو هاڻ وڃو. ها ياد رکجين ٺيڪ آهي نه. ها ها مهربانيون مهربانيون. يار هاڻ هيئن ٿو ڪريان ته هاڻ مزو ٿي ويو هاڻ ٽمي پئي ٽمي آ اڄ ته پوڙهو ستو ٿو ستو هتي رکينس رک ڪلهي تي ڄاڙي يا ڏي هلي پئو. ڌم هلي پئو. آه. مزو ٿي ايندو مزو ٿي ايندو اڄ اڄ خبر پوندس ڏسي رلي ها آهي ڪونهي ويٺو آهي. صحيح آ. هتي اڙي الا. هي هلي پئي اٿئي. اي ڇورائي ڪهڙي بدتميز آهي نماز شام جو اچي کاندي آهي ۽ هي ڇا آهي؟ اهو ڪو طريقو آهي رلي ڏيڻ جو؟ هي رلي آهي ڇو؟ اهڙي رلي آهي؟ رلي ايڏي ڳري هڻ واهه هن سان ته حالت ڪونهي. اي رلي ڇورا ڇو پسي پئي آهي ڦڄي؟ اي جاجي، منهنجي رلي آهي ڏينهن جو پوء منهنجي مرضي، آئون چاهي ڇا به ڪريان، باهه ڏئي ڇڏيان ته ان ۾ تنهنجو ڇا؟ باقي ها، هاڻ تنهنجي هاڻ تون ڄاڻ تنهنجو ڪم. ها، باقي هاڻ صبح ٿي ويو آهي. اڙي پر آئون مڙو ماڻهو هن رلي پسل کي ڪندوس ڪيڏانهن، ڪجهه خيال ڪر. اي خيال ڇا ڪريان، ڏس صحيح آهي بس بس تنهنجي آهي هاڻ تون ڄاڻين. توکي ڏسان ٿي. ڀلي ڀلي تو چڱي ڪئي ها. ها ڀي اڄ اها مينهن آندي اٿئي؟ او هو بيٺي اٿئي. ها وڃي ڏوهينس. ٻيا. کير به تو توسان. کير ٿو ڏوهي. ڳالهائيندس. صبر ڪر تون صبر ڪر. آئون کير پيان. هتي ڪم لهي آيو. وڃي ته خبر وٺي. اڄ ته آئون مري ويو آهيان جي هن کي ڇڏيو اٿم. ڀلي وڃ وڃ تون. ها ڏسان ٿو. واهه ڀٽاري واهه لڳي ٿو ته اڄ منهنجي خيال ۾ ته 7.5 ڪلو کير آندي هوندي. پاسو ٿئي نه نه ته ڀٽاري بگڙي نه پوي. ها مان ها ڀٽاري ها. ٿورا تون ويهه نٿو هڪڙي جڳهه تي ڪو. ڇو منهنجي آ چاريان ٿو سڄو ڏينهن معنيٰ اڳيون حصو منهنجو آهي. ها چوان ٿو هن کي بيهڻ ڏي هڪڙي جڳهه تي. اڳيون حصو منهنجو آهي آئون اڳئين پاسي آهيان پويون حصو تنهنجو آهي تون. ها هتي. ها ها ڀٽاري واهه جو مزو. اڙي انسان بي انسان هتي هڪڙي جڳهه تي بيهي نٿو سگهين. بيهي ڇا جو اڳيون حصو منهنجو آهي آئون اڳئين پاسي بيٺو آهيان تنهنجو پويون آهي. ها ڀٽاري ويجهي اچ. اڙي ها چوان ٿو ماڻهو ٿي ماڻهو. ها ڀلي. هيڏانهن بيهڻ ته ڏي نه. اي بيهه ڀٽاري بيهه. ها وڏيري طئي ڪيو آهي اڳيون حصو منهنجو آهي پويون تنهنجو آهي. منهنجي مرضي آئون اڳيان ڇا به ڪريان. ٺيڪ آهي ٺيڪ آهي. ها ها. اي ڇورا اڙي مون کي ڏس بخيل نه ڪر بخيل سرو ڏاڙا هڻندوس نه. بابا طئي ٿيل آهي اهو فيصلي ۾ اڳيون حصو منهنجو پويون تنهنجو منهنجي مرضي. ها چوان ٿو ڀٽاري کي بيهڻ ڏي مزو اچڻ ڏي ڏس ڇورا انسان ٿي انسان. آئون چوان ٿو. هي هاڻ ڀلي منهنجو حصو آهي آئون اڳيان ڏسان. آئون ڏسان اڙي اڙي توکي توکي مون ڪڍايو پٽ. آئون چوان ٿو هاڻي اهڙو هڻندوس نه. ڏس مون سان ٽين ٽين نه ڪر فيصلي ۾ طئي ٿيل آهي پوڙها. آئون چوان ٿو ماڻهو ٿي ماڻهو وڏيري ڏٺو. اي وڃ وڃ وڏيري کي وڃي ٻڌاء. اي اها مينهن وڙي آهي مينهن منهنجي آهي تنهنجي آهي يا اڳيون حصو منهنجو آهي منهنجي مرضي. آئون چوان ٿو ڏس. اڇا ٺيڪ آهي. ٺيڪ آهي ته پوء ڀلي تون وڃ ڏس ڏسان ڇا ٿو ڪرين تون. ست ئي وڻ چار ئي منهن 12 ڏينهن ۾ ڌڪا کاڌا ۽ کير پي تون. اي توکي ته پوڙها شرم ئي ڪونه ٿو ٿئي. بنا بي حيا جهڙو ڪتا پٽي نئي. اي قبر ڪاري ٿي نئي. مون سان ظلم ڪيو اٿئي ان جو نتيجو توکي ڏيڻو پوندو. آئون چوان ٿو ڏسي ڇڏندوس نه. اي هل هل هل. اي هل هل هل. اي ڏس. آئون چوان ٿو بڪ بڪ نه ڪر تارو ئي جهلي دٻا ۾ ڏي. اي تنهنجي اڙي متان ويو متان ويو.